گلیں چاروکاں، پنچمی نمبر سرا ما ایر کتگ عادل شوہاز۔ عادل شوہاز ءَ بازیں البم ہم کتا و باز وشیں سوت گوشی۔ عادل شوہاز ءِ پہلا البم ءَ باز کسان بوتگ و آئی ءَ جوانیں رنگی ءَ آئی البم مارکیٹ ءَ کامیاب بوتگ و آئی ءَ چدو پیش، چدو بعد بزاں کہ سئے، چار یا پنچ البم کتگ و مارکیٹ تہا باز دوست دارگ بوگیں و باز وشیں آوازے عادل شوہاز ءِ۔ اے ردا عادل شوہاز ما بلوچی میوزک ءِ باندات ءِ گشندہانی ردا پنچمی نمبر سرا ایر کتگ۔ مہران چاروکاں، نوں بیارویں چارمی نمبر گشندہ ءَ کہ آ کجام گشندہ ایں۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو باز امیزنگ ویڈیو اے۔ مرچی ویڈیو تہا ما بلوچی میوزک ءِ باندات ءِ پنچ گشندہانی باروا گپ جنیں، ٹاپ فائیو گشندہ کہ آ بلوچی میوزک ءِ مستقبل ءَ مزنیں گشندہ بوت کت کناں، جیسا کہ عارف بلوچ، نور خان بیزنجو، شاہجان داؤدی، خیر جان باقری ءِ کنڈا گت کت کناں۔ مہروان چاروکاں، اے پنچیں گشندہ کئے آں، ما شمارا تفصیل گوں ویڈیو ءَ ٹاپ فائیو اے گشندہانی باروا سرپدی دیں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری کنیں اور شما زانیں کہ یکمی نمبر ءَ کجام گشندہ ایں۔ ما اے لڑا شمے دیما ایر کنیں اور شمارا کجام گشندہ یک نمبر ءَ دوست بی گڑا الم کمنٹ باکس توکا کمنٹ بکنیں۔ مہروان چاروکاں، بیائیں نوں وتی ویڈیو نیمگا۔ گلیں چاروکاں، چارمی نمبر سرا ما ایر کتگ دلجان دیدار۔ دلجان دیدار یک انچیں گشندہ ءِ کسان سالیں آ کہ محفل سرا نندی گڑا الم نمیرانیں نور خان بیزنجو سوتاں جاں گڑا نمیرانیں نور خان بیزنجو ءِ یک چارگے جاں۔ مہروان چاروکاں، دلجان دیدار ءَ دنیگہ البم نہ کتا، بلے آئی ءِ سنگل سوت یا دو سوت مارکیٹ تہا یک پہ یکا شنگ و تالان بوتگ اور محفلی سوت آئی ءِ شما دیستگاں و یوٹیوب تہا باز وش گوشی دلجان دیدار اور محنت بکن، یقیناً باندات بلوچی موزیکی باندات ءَ یک جوانیں نامے پہ وت جوڑ کن دلجان دیدار۔ اے ردا ما چارمی نمبر سرا ایر کتگ دلجان دیدار۔ نوں بیارویں سیمی نمبر ءَ کہ سیمی نمبر ءَ کجام گشندہ ایں۔ گلیں چاروکاں، سیمی نمبر سرا ما ایر کتگ تنویر نظر۔ تنویر نظر ہم مرچاں مارکیٹ توکا باز مشہوریں، بازیں جاگہاں پروگرام برنتے و تنویر نظر ءَ ہنوئی دور ءَ اے مدت تہا، اے کسانیں مدت تہا وتی واسطہ یک مزنیں نامے جوڑ کتگ۔ بلے تنویر نظر ہم بلوچی میوزک ءِ باندات ءَ یک جوانیں گشندہ ءِ جوڑ بوت کن اور جوانیں گشندہ ءِ ہنو موجودہ دور ءَ ہم ہستیں، بلے تنویر نظر دیمترا مارا ہم یک مزن نامیں گشندہ ءِ گندگا آیگا ایں۔ اے ردا سیمی نمبر سرا ما ایر کتگ استاد تنویر نظر۔ مہروان چاروکاں، نوں بیارویں دومی نمبر گشندہ کہ ما ایر کتگ وتی لڑ تہا، آ کجام گشندہ ایں۔ ویڈیو ءَ آخر تک الم بچاریں و شما بزانیں کہ ما یکمی نمبر سرا کجام گشندہ ایر کتگ و دومی نمبر سرا کجام گشندہ ایر کتگ۔ مہروانیں چاروکاں، دومی نمبر سرا ما ایر کتگ بلوچی زبان ءِ توتی الہانیں گشندہ کامران داد۔ کامران داد ءَ ہم اے کسانیں مدت تہا وتی واسطہ یک مزنیں نامے جوڑ کتگ۔ کامران داد ءِ چار یا پنچ البم مارکیٹ تہا ہم اتکگ، آئی ءَ را یوٹیوب چینل استیں و آئی ءِ یوٹیوب چینل ءِ سرا بازیں سبسکرائبر ہم موجود ایں۔ کامران داد ہم وش گوشی اور کامران داد ہم بلوچی میوزک ءِ باندات ءِ یک روژنائیں استارے جوڑ بوت کت کن۔ مہروان چاروکاں، نوں بیارویں یکمی نمبر گشندہ ءِ سرا کہ آ کجام گشندہ ایں۔ آ یکمی نمبر ءَ ما وتی لڑ سرا ایر کتگ کہ آ بلوچی میوزک ءِ مستقبل ءَ بزاں کہ بلوچی میوزک ءِ باندات ءَ یک سپر اسٹارے جوڑ بوت کن۔ گڑا بیارویں وتی یکمی نمبر گشندہ ءِ نیمگا۔ گلیں چاروکاں، یکمی نمبر سرا ما وتی لڑ تہا یک نمبر سرا ایر کتگ بیبگر احمد۔ مہروان چاروکاں، بیبگر احمد یک انچیں آوازے، یک انچیں جوش و جذبہ اے کہ آ بلوچی میوزک ءِ مستقبل ءَ یک شریں رنگی ءَ پہچان دات کت کن۔ گلیں چاروکاں، بیبگر احمد ءِ ہم وتارا یوٹیوب چینل استیں، آئی ءِ یوٹیوب چینل ءَ شما الم وزٹ بکنیں، آئی ءِ گانا بچاریں و آئی ءِ محفلی گانا، پروگرامی گانا شمارا مختلف چینلان سرا دست کپاں۔ الم آئی ءَ بچاریں، گوشدارگ کرزی و باز جوانیں گشندہ اے اور مارا یقین ایں کہ بلوچی میوزک ءِ مستقبل ءَ یک سپر اسٹارے جوڑ بوت کت کن اور بلوچی میوزک ءَ اور وتارا یک جوانیں نامے دات کت کن بیبگر احمد۔ گلیں چاروکاں، اے پنچیں گشندہانی تہا شمارا کجام گشندہ دوستر بی اور شمئے خیالاں، شمئے نزاں یک نمبر گشندہ کجام ایں کہ بلوچی میوزک ءِ باندات ءَ یک جوانیں سپر اسٹارے جوڑ بوت کت کن؟ کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں۔ مہروان چاروکاں، بوت کت کن مئے خیال ءَ رد و بدلی بوت کت کن، بلے شمئے خیال ءَ کجام گشندہ یک نمبریں؟ الم کمنٹ باکس توکا کمنٹ الم بکنیں۔ اور لائک کنگا بے حال مبیں، مئے چینل ءَ سبسکرائب بکنیں، ہمے وڑیں امیزنگ ویڈیو مئے چینل سرا شمارا دست کپی۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔